اکثر مراجعه‌کننده‌لر کی، دندان‌پزشکی‌یه گلرلر، بوندان نگراندیرلار کی، موقع درمان قراردیر شدیداً اذیت اولالار و آغری چکه‌لر. چون شاید قبلاً بیر تعداد خاطرات بد دندان‌پزشکی بیله‌لرینده اتفاق دوشوب. باهم گئدک بیمارلاریمیزین بیرینین نظرینی سوروشاق کی، وقتی بورا گلمیشدیلر، شدیداً استرسلری وار ایدی. خوب، من کی پرونده‌زه باخیرام، اکثر درمانلاریزی انجام وئرمیشیک. بورا گلنده شدیداً استرسیز وار ایدی، قورخوردوز. ایستیردیم تجربه‌زی بیلم. در مورد درمانلاری کی انجام وئریریک بورادا، میزان رضایتیزی. من خدمتینیزده‌یم. من کلاً پراسترس بیر فردم. حالا او جلسه‌ی اولی ده کی گلدیم، قبل از مراجعه کلی بونو دانیشمیشدیم، حالا دایرکتده زاددا. کی واقعاً حالا بو استرس ده اؤز الیمده دئییل. بعد قبلاً ده حالا کلی مراجعه‌لریم اولوبدو، حالا به پزشکان متفاوت. ولی واقعاً حالا ایندی بو نئچه جلسه‌لری کی گلیرم، استرسیم ایندی چوخ آزتردی. با اینکه حالا او جزئی گینه واردی، ولی هئچ واخت واقعاً اینجیمه‌میشم. بو جلساتی کی فیکر ائلیرم بوراجان آلتی، یئددی حدوداً اکثر درمانلارینیز قوتولوبدور، بلی. بلی. عالی. کاملاً اوکئیدیر. مرسی، ممنون.